تونسہ شریف سے خبر شامل کر رہے ہیں۔ بستی جھوک بودو کے قریب ڈاکو موٹر سائیکل چھین کر فرار ہو گئے۔ مزاحمت پر ڈاکوؤں کی فائرنگ سے ایک شخص شدید زخمی ہو گیا۔ ریسکیو 1122 نے زخمی واحد بخش کو تونسہ اسپتال منتقل کر دیا۔ شدید زخمی ہونے کی صورت میں واحد بخش کو نشتر ہسپتال ملتان ریفر کر دیا گیا۔ 40 سالہ واحد بخش بستی حمل والی کا رہائشی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے کنے پہلے میں گزارش کریساں انتظامیہ کنے، ساݙی یونین جھوک بودو اور یونین کوٹ قیصراݨی اچ پولیس دا کوئی گشت کہیں ٹائم کݙاہیں نہیں ہویا، جیندی وجہ کنے وارداتاں آئے روز ساݙے کولو تھیندیاں پئن، کریندے پئن۔ ہر حوالے نال کہیں ویلے کوئی چھوٹی موٹی چوری کر گھندن، کہیں ویلے ڈکیتی کر گھندن۔ ہݨ وی میں اپݨے علاقے اچ کوئی 35، 40، مطلب ہے، ٻکریاں تے ڳائیں تے اس قسم دا مال وی ہے جیڑھیاں چوری تھی چکین، جیڑھیاں اساں ڳولیندے ودے ہیں۔ اے جیڑھا رات واقعہ ہے تازہ نواں، ایندے اتے ساکوں، مطلب ہے، ٻہوں وݙی تکلیف تھئی ہے، ٻہوں وݙی تکلیف۔ ڈکیت آ کے بدمعاشی کر ڳن ساݙے علاقے اچ۔ ساݙے نوجوان نے ہر ممکن کوشش کیتی ہے انہاں دا مقابلہ کرݨ واسطے، لیکن پھر وی او کامیاب تھی ڳن نکل ونڄݨ اچ۔ موٹر سائیکل وی ہک ساݙی عوام دا چا کے نکل ڳن اور نوجوان کوں زخمی کر ڳن فائر کر کنے۔ میں انتظامیہ کنے گزارش کریساں، مہربانی کرو جو ساݙی عوام کوں ایں پوزیشن اچ نہ آنو جو اساں ہی عوام نال رل کے تے روڈیں تے آ ونڄوں، پچھیں، مطلب ہے، اچھی ڳالھ نہ ہوسی۔ مہربانی کرو، ڈی ایس پی صاحب کنے، ڈی پی او صاحب کنے، ایس ایچ او ریتڑا کنے میں گزارش کریساں، رات دا کوئی گشت فعال کرو ساݙے علاقے اچ، تاکہ عوام ریلیکس تھیوے۔ ساݙی عوام ریلیکس ہوسی تاں اساں ہی مطمئن ہوسوں، ورنہ عوام مطمئن نہ ہوسی تاں اساں عوام دے کٹھے ہوسوں، روڈ تے آوݨا پوسی، آسوں، ہر احتجاج کریسوں عوام دے کٹھے کھڑ کے۔